ماشاءاللہ جی، اس ٹائم دسترخوان جڑا ہے اساں لائی چھوڑیا اور سارے سنگی دوست آئی چکے اور اس لے بیٹھے ہوئے ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، تے اللہ پاک نے حفظ و امان چ ہوسو۔ اج نی ویڈیو نا اساں کرنے آغاز۔ اج نی ویڈیو نا تساں ٹائٹل تھمبنیل تکی سمجھی گئے کہ اج نی ویڈیو کس طریقے نی۔ بالکل جناب، اج سب سے پہلے تے جناب تساں سارے بھیناں بھرا کی جمعہ مبارک، رمضان نا دوسرا جمعہ آ، اور اس ٹائم میں گھر موجود ہاں۔ تے اج میں اور بھائی فیضان، اساں اپنے جتنے بھی سنگی دوست ہیں، انہاں کی اساں ڈڈیال افطاری نی دعوت دتی ہوئی ہے۔ تے باقی اساں افطار جڑی خود تیار کرساں انشاءاللہ۔ پہلے جمعہ پڑھساں، جمعہ پڑھنے سے بعد جڑی کوئی جڑیاں ضروری نیاں چیزاں ہوئیاں کہ نہیں، پھر اساں جڑی کہ انشاءاللہ ڈڈیال نے اندر کوئی اچھے ویو پوائنٹ یا اچھی جگہ پر، اچھی لوکیشن پر جڑی کہ اج افطاری بناساں، خود تیار کرساں سارا کچھ، نال تساں کی دساں۔ باقی سامان وغیرہ آ میں سارا گھروں جتنی ضروری چیزاں ہیاں او رکھساں گڈی وچ، تے پھر اس تو بعد اساں نکلنے آں۔ ہن اساں سامان آننے، نفیسہ او گڈی چ رکھنے آں تے پھر اساں نکلنے آں۔ تے جڑے بھیناں بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی سبسکرائب کرنا نہ بھولے اور ویڈیو کی لاسٹ تک تکی تے لائک شیئر لازمی کرے آئے۔ برتن وغیرہ آئی گئے، ساریاں چیزاں اگے رکھو، اگے، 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 اگے رکھو۔ آئے چیئرمین، کھولو، کھولو۔ نہ، نہ، فرنٹ پر نہیں، اتھا رکھو نا۔ او ویسے کھولی سی نا، اتھا رکھو، اتھا رکھو اس کی۔ وچ کری اور اگے ٹھیک ہوئی گیا۔ اس سائیڈ نو، اس سائیڈ والی باریک۔ او پہلے کڑاہی رکھو نا وچ، کڑاہی اتھا رکھی اوڑو وچ۔ ٹھیک ہوئی گیا۔ اتھا جاؤ نا اندر، اتھا دریاں پیاں وا تے او چیزاں جڑیاں، بوتل پئی وی بڑی پانی آلی چاہیے نا۔ ٹھیک ہے، اتھا وچ رکھو۔ دو ہوئی گئیاں۔ سامان کمپلیٹ ہو گیا۔ چلو جی۔ ٹھیک ہے، جلدی کرو۔ باقی اج کیا کچھ بناسو؟ اج نی افطاری انشاءاللہ بڑی زبردست ہوسی۔ زبردست ہوسی، مینیو کیا ہے؟ مینیو تساں ویڈیو تکیا ہے نا؟ میں ویڈیو کدرا کل لگسی ہے، راتی لگسی، وہ نہیں دسی۔ جس طرح میں اپنے ولاگ بنانی ہاں، میں پہلا مینیو دسنی ہاں۔ مینیو کتھا دسنے ہو؟ اپنے ولاگ وچ۔ تو اساں ولاگ ہی دساں نا، ولاگ ہی تکیا ہے نا۔ یہ گل ہے نا چیئرمین صاحب؟ ہاں، چیئرمین نے گل مکائی اوڑی، چلو۔ دراصل اساں بہت بزی ہونے، اساں اپنی بھی ولاگ بنانے۔ اللہ، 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 ماشاءاللہ، بزی ہونا چاہیے نا، کم کرنا چاہیے نا۔ اللہ، وہ گیٹ کھولو، میں اس گڈی سٹارٹ کری باہر کرنا۔ چلو، یہ تو چیئرمین ہی کھولی اوڑسی۔ چلو جی، ہن اساں نکلنے آں۔ جمعہ اساں پڑھنا ہے جلی تے سنڈل۔ ٹائم شارٹ ہے، جلدی پجنا۔ اچھا جی، چلو جی۔ سفر نا آغاز ہوئی گیا جی، گھروں نکلی پے آں۔ تے نال تکنے آسو ہن درختاں کی سبزہ نکلنا شروع ہوئی گیا، تے تھوڑی جی یہ گرینری آہستہ آہستہ اچھنی شروع ہوئی ہوئی ہے۔ سنڈل اس ٹائم پجی آئے آں اور 1 بجے، 1 بجے آئی جو ٹائم ہے۔ تے سنڈل اساں پجی آئے آں۔ بھائی ہور پچھو لئی پے سے جمعے نی کہ جمعہ کتنے بجے ہونا۔ سنڈل مسجد۔ اس ٹائم اساں بلوٹاں پجی آئے آں تے سب سے پہلے گھننا ضروری سا چکن۔ چکن چاہیے نا، تے چکن بنوائی گھندا۔ اے رکھنے آں گڈی وچ تے پھر جلنے آں سپر سٹور اپر۔ لو جی، اساں کوئی سٹور اپروں آنے تے جڑیاں ضروری ضروری چیزاں سیاں چاہی گھنیاں، انہاں نا بنوانے آں بل اساں۔ اس ٹائم پجی آں منگلا ڈیم چھپراں ڈڈیال نے مقام پر۔ اور لاسٹ ٹائم اساں ایک بڑی ہی اچھی افطاری کیتی سی منگلا ڈیم نے اندر۔ تے اساں آخیا کہ اساں باہر تے جانے ہی جانے آں، بفیاں پر، اسلام آباد، راولپنڈی، میرپور، جدھر بھی اچھنا جائی تے کھانے آں، او ہونا سارا کوئی بنتا ہوا۔ کیوں نہ اج اساں اپنے انداز نال بنانے آں، تے نال سنگی دوست بھی اچھسن، تے اساں کیوں نہ اتھے اپنی ایک افطاری اچھے جے طریقے نال بنانے آں۔ اج افطاری وچ کیا کچھ بنائی رہے آں، انشاءاللہ اگے چلی تے اساں، پر میں تساں بیک کیمرے پر پہلے دسنا کہ ویو کس طریقے نال، ماشاءاللہ انتہائی خوبصورت ویو ہے۔ ماشاءاللہ جی، تکی سکنے ہوسو کہ اس ٹائم اساں بڑے خوبصورت جے ویو پوائنٹ آخی سکنے آں اسی بیٹھے ہوئے آں، جتھوں اساں کی سامنے ڈڈیال نظر اچھنا، امب اس سائیڈ نظر اچھنی ہے، اس سائیڈ موڑا کنیال نا ویو نظر اچھنا، اور اس سائیڈ پر اگے چکسواری تے باقی پلاکا وغیرہ نا خوبصورت جا ویو نظر اچھنا پیا۔ اساں ادھر ماشاءاللہ اپنا جتنا بھی سامان ضروری گھروں آننے آلا سا، جڑا بازار چوں گھننے آلا سا، او اساں چائی گھندا تے پجی آئے اساں اتھے۔ تے ادھر اساں سلنڈر رکھی چھوڑیا آ۔ تے ہن ادھر سیٹ شیٹ بنی گئی، تے نال ماڑے بھائی فیضان وی سے۔ ہاں جی بھائی۔ جی جی۔ کیا حال چال ہے نا؟ زبردست۔ میں آپ یہاں سب تو پہلے گیا ہے۔ ظاہری گل ہے، تساں نکے نکے کم شروع کرو تے پھر اس تو بعد جناب میں وی کڑاہی کی چاڑھنا تے تیل شیل بانا تے نال ہی آہستہ آہستہ اساں وی شروع کرنے آں۔ تے ادھر تکی سکنے آں ماشاءاللہ، اے کوئی وقت ہویا ہوسی تے کسے بھینو بھراؤ نا گھر ہویا ہوسی اتھے، تے جیڑے کوئی اساں نے بھیناں بھرا تکنے آلے، اگر کوئی جاننے آلا ہویا تے تکی سکنے ہو جی۔ اج تساں نے اساں ایک دفعہ گراں وچ، محلے وچ، تساں نے گھراں وچ۔ اس ٹائم او افطاری بنانے ہوئے سن شام نے ٹائم نا، اج انہاں نے اتھا اساں بنائی۔ یاد تازہ ہوئی گئی نا انہاں نی۔ اے خاص کری جیڑے بالخصوص جیڑے ڈڈیال چھپراں نے بھیناں بھرا سے، انہاں نی اج یاداں تازہ ہوئی جاسن۔ باقی تکی سکنے ہو ماشاءاللہ ویو، سورج اس لے کافی اوپر ہے تے جھڑ تھوڑے تھوڑے پے وے۔ تے اساں اتھا سوہنے جے ویو پوائنٹ پر ہن تساں کی بنائی دسنے آں افطاری۔ رمضان المبارک نا 11واں روزہ سا تے اج اساں اس ٹائم موجود ہاں منگلا ڈیم ہی، ماشاءاللہ اچھا ویو ہے۔ اور اج اساں ادھر ماشاءاللہ سارا سامان گھنی کے آئے ہوئے ہاں۔ اج نی جیڑی افطاری ہے او ماڑے تے فیضان بھائی نی طرفوں اساں نے دوستاں کی ہے دسنی ہے۔ او کوکنگ کرنی ادھر چکن ہے اور چکن اساں ہانڈی بنانی ہے، مطلب چکن کڑاہی بنانی ہے۔ کس طرح بناساں اساں اپنے انداز وچ، اور افطاری وچ اساں کیا کچھ کرنے والے ہاں، اے سارا کچھ دساں تساں کی انشاءاللہ نال نال۔ جیڑے بھیناں بھرا چینل پر نئے آئے، چینل کی سبسکرائب کرنا اور ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے۔ تے ہن اساں تساں کی دسنے آں اپنی ریسیپی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے اساں اس نے چ ایڈ کرساں مکھن، اور تھوڑا اساں آئل وی، کوکنگ آئل وی یوز کرساں۔ مکھن اس واسطے پان لگے ہاں کیونکہ جیڑی کڑاہی ہوسی نا، اس نا ٹیسٹ ماشاءاللہ مکھن نی وجہ سوں زیادہ مزے آلا ہوئی جانا آ۔ تے اے اساں ہاف اے یوز کری گھندا، باقی اساں اس کی رکھی ہونے آں۔ اور نال ہی اساں تھوڑا کوکنگ آئل یوز کرساں۔ کیونکہ اساں نی جیڑی ہے نا چکن، چکن تقریباً اساں نا 2.5 کلو نے لگ بھگ ہے، تے اس مارے اساں اتنا گھیو تے مکھن یوز کرنے پے ہاں۔ اساں اس سائیڈ پر یوز کری رہے ہاں جیڑا پیاز، اے تقریباً ترے ایک بوٹے درمیانے سائز نے۔ پیاز تھوڑا باساں زیادہ ہے تے گریوی جیڑی ہے اچھی بننی اور ٹیسٹ جیڑا نا ماشاءاللہ بڑا چنگا بنی جانا آ۔ ماشاءاللہ نال اذاناں ہونیاں پیاں، اساں اذان سنی رہے ہاں۔ تے ادھر اساں نا تھوڑا پیاز جیڑا ہے نا، او آہستہ آہستہ ہن سنگل سنگل ہوئی گیا۔ اے نال نال ہلکا جا اس کی وی براؤن کرساں۔ ادھر شملہ مرچ اور ٹماٹر، اے وی نال ہی اساں ایڈ کری اوڑساں۔ اساں نا پیاز، ٹماٹر، اے چیزاں آہستہ آہستہ گلی گیاں، تھوڑیاں لائٹ براؤن جیاں ہوئی گیاں۔ ہن اساں اس نے چ نال کرساں اے چکن جیڑا آ، تقریباً 2.5 کلو اس نا وزن سا، صافی 2.5 کلو۔ اے اساں سارا ایڈ کری گھنساں۔ اس کی وی اساں اس نے وچ گھیا وچ تھوڑا پکاساں، تے تلن ہوسی تے پھر اس نا ٹیسٹ جیڑا بوٹیاں نا صحیح ہوئی جاسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جناب، ویلکم ٹو جناب ڈڈیال۔ کیسا رہیا جی سفر، کیسا رہیا؟ بہترین۔ ویلکم۔ اور سناؤ، ٹھیک ٹھاک، صحت طبیعت ٹھیک ٹھاک؟ اچھو جی۔ السلام علیکم جناب۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے نا؟ اور دو جنے کالے کپڑے لائے نا، اصلاح کرنا ہے، کل کالے کپڑے لائے۔ ہلا۔ چلو، کوئی مسئلہ نہیں۔ گھبرو نہ، کالا سوٹ ایک اور وچ آ۔ ہاں، آؤ جی۔ چٹے تے کالے بے شمار وی۔ ہاں، اچھو جی۔ اچھا جناب، ساڑے دسترخوان پر ویلکم وی تساں آخنے آں۔ کلے ہی آں جناب، ہن تساں آئی گئے نال، چار ہوئی گئے نا۔ اج تے ساڑی ہانڈی نہ لگی جا جناب۔ چلو جی۔ نیا لائی چھوڑو۔ یہ گل ہے۔ تقریباً ایک ایک چمچ اساں اس نے چ نمک ایڈ کری اوڑساں۔ حسب ضرورت جیڑا تساں ضروری لگنا، او تساں ایڈ کری کنو۔ اے تاکہ بوٹیاں نے وچ اچھے طریقے نال جذب ہوئی جاسی۔ تے مکس کرساں نال۔ ادھر اساں مرغی مسالہ آ تھوڑا جا، اے اساں ایڈ کرساں کیونکہ اس نال تھوڑا ٹیسٹ جیڑا نا ہانڈی نا زیادہ بنی جانا۔ تقریباً چمچ ایک اے اساں وچ ایڈ کری گھندا آ۔ تقریباً 1 چمچ اساں بسار ایڈ کرساں، مرچ مسالہ جڑا مکس ہے۔ بند کرو۔ ادھی جی چمچ ہلدی، دھنیا پاؤڈر تقریباً 1 چمچ، اور نال اے ادھی چمچ لہسن پاؤڈر۔ اے ساریاں چیزاں اساں بائی چھوڑیاں، نمک اساں پہلے ایڈ کری چھوڑیا سا، تے ہن انہاں ساریاں چیزاں کی کرنا اساں مکس۔ اور نال ہی ادھر اساں ہریاں مرچاں کٹیاں وا، اے وی بائی چھوڑساں، انہاں نال تھوڑا ٹیسٹ اور جیڑی مرچی اساں دوسرے کم بائی، انہاں نال تھوڑا کم برابر ہوئی جانا ہے۔ اے دو ملک کریم نیاں ڈبیاں ایڈ کرساں، کیونکہ اساں تھوڑی کڑاہی بنانی ہے، جیڑی چکن کڑاہی تھوڑی کریم آلی، تے اس نال ٹیسٹ اچھا بنی جانا اور گریوی ماشاءاللہ بڑی مزے نی ہوئی جانی ہے۔ ہن اساں انہیں مکس کری اوڑساں سارے کی۔ نالے اس سائیڈ کیمرہ مارسو، موسم جڑا ہے نا، ہن تھوڑا جہا چینج ہونا جانا، اس طرح لگنا انہاں کہ بارش ہوسی۔ اس سائیڈ سیاخ آلی سائیڈ پر کافی سارے جڑے نا کالے جھڑ پینے جانے۔ تے بس اللہ خیر ہی کرے کہ ساڑے ہن سارے دوست مہمان اچھنے پے، تے اتنے دور اساں انتظام بھی کیتا تے اے نہ ہوئے کہ پروگرام اینڈ پر خراب ہوئی جائے۔ تے چلو اللہ بہتر کرسن جو بھی نصیب وچ ہویا۔ ماشاءاللہ جی، تکی سکنے آں ساڑی کڑاہی جڑی ہے نا آلموسٹ تیار ہے، اور ادھر اساں نے فیضان بھائی اور ساڑے منا بھائی تھوڑا فروٹے کی صاف صوف کرنے پے، دھوئی تائی رکھنے پے۔ تے ٹائم جڑا ہے تکی سکنے ہو کہ 5 بجی کے تے 32، 33 منٹ ہوئی چکے، اور ہن اساں نی اے ہے کہ نال نال اساں اپنیاں ساریاں چیزاں تیار کری کے تے دسترخوان پر بچھائی اوڑساں۔ ہن تکنے پے آں کوئی کیا سٹوری ہونی، باقی اجے دوست کونی پجے، بس جلدی او وی آئی جان تے اللہ بہتر کرسی پھر۔ پر اے ہے کہ موسم ماشاءاللہ بہت ہی پیارا ہونا جانا، بارش نہ ہووے خالی۔ اور لاسٹ پر اساں تھوڑا ہرا دھنیا ایڈ کری تے مکس کری اوڑساں، تے پھر اساں نی کڑاہی جڑی ہے او مکمل ہی مکمل ہے۔ ہن بنان لگے ہاں جی اساں فروٹ چاٹ۔ تے اس نے واسطے فروٹ دھوئی پہلے کٹی رکھی، کٹیا تے نہیں ہے نا، پر صاف صوف کری تے رکھیا نا۔ ہن میں آخیا چلو اساں فروٹ چاٹ جڑا نا بنانا شروع کرنے آں۔ تقریباً ٹائم جڑا آ او کوئی 35 ایک منٹ رہنے پے۔ اچھرے بلے بلے اساں کرنے آں سارا کچھ تیار۔ اچھا جی، فروٹ اساں اتھا رکھیا، اس ادھر بھائی عتیق آخنے کہ فروٹ چاٹ بناساں۔ اس ٹائم او فروٹ چاٹ بنانے پے، اور بقایا اساں نی کڑاہی ریڈی ہوئی ہے، تو اسی بند کری اساں رکھی چھوڑیا۔ تے منا بھائی ادھر ڈرون شاٹ بنانے، تے ابراہیم بھائی ٹک ٹاک نیاں ویڈیو۔ تے اپنے اپنے کمیں سارے لگے وے۔ اس ٹائم اساں تکنے پے آں، ساڑے جے سنگی دوست ہے، او پجے کونی، تے سورج چیک کری سکنے ہو، او گیا ٹھیا۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ سمان اتھوں جنے پجی آئے اتھا، تے تساں اے جرا اتھی جرا نا اچھنے اچھنے 3 گھنٹے لائے۔ سر، معذرت ہے۔ تے می اے گل دسو، ساری زندگی تساں اس ڈیمے ٹرنے رہے ہو، اے راہ شارٹ سا جو ادھروں پھری تے اچھنے آلا شارٹ آ۔ بڑے استاد نال سے نہ ہے جتھے میں ہے۔ پچھلی دفعہ ادھر لیا سا استاد۔ نہ، نہ، اتھے لیا سا، اے اوہا جے بھائی۔ بھلی گیو تساں وی۔ کچھ ریڈی ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہن چلنے آں۔ یوٹیوب بھی بند کرائی۔ ویڈیو بننی بھی، ویڈیو بننی۔ ملاقات کرنے، میں اتنے ٹائم تک جڑا کم رہنا ہوں۔ بالکل۔ ماشاءاللہ جی، اس ٹائم دسترخوان جڑا ہے اساں لائی چھوڑیا اور سارے سنگی دوست آئی چکے اور اس لے بیٹھے ہوئے ہن۔ اور ماشاءاللہ موسم تھوڑا جہا بہتر ہوئی گیا، اساں لگنا ایسا کہ اے نہ ہوا کہ بارش شروع ہوئی پے، پر اللہ کیتا تے ٹھیک ہوئی گیا۔ آئی جاؤ جی، تساں بھی بولو۔ ٹھیک ہے، تے ہن ٹائم جڑا ہے او بس 1-2 منٹ رہنے پے، اتنے ٹائم تک پھر روزہ افطار ہوسی، بلکہ اذاناں ہون لگی پیاں۔ شروع ہوئی گیاں جی، شروع ہوئی گیاں، روزہ کھولو۔ بسم اللہ کرو جی۔ کھجوراں دیو ساریاں کی۔ کنو جی، کنو۔ چلو جی، تھینک یو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، اس ٹائم افطاری سوں بعد کھانا کھانے نا ٹائم آئی گیا، تے ہن اساں رکھیا کھانا تے شروع کرسوں۔ سنگی دوست دسن کہ کیسا انہیں لگا۔ تے ادھر باقی بھی اجے کافی سارا رہنا پیا۔ مٹھا شٹھا لاسٹ پر رکھساں، او بھی اساں چیزاں آندیاں وا بنائیاں، تے او بعد وچ۔ لو جی، ہن لاسٹ پر کھائی جائی رہیا مٹھا۔ تے مٹھا شٹھا کھانے آں، تے پھر اس تو بعد اساں کدے بیساں، چاہ شاہ پیساں، کیونکہ چاہ آلا انتظام اساں کونی اتھا رکھیا وا۔ تے اس لے تکی سکنے ہو، اگے پچھے نیرا پیا وا فل۔